دروت درابات شرپندیں چاروک و گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں، سقراط یک رندے وتی دربرجاہ ءَ نندوک ات، آئی ءِ شاگرد آئی ءِ دیما نشتگ اتنت و آہاناں درس دئیگا ات۔ یک مردے چہ دور ءَ پیداک ات و ایسکو ہمپان ات و چہ سقراط ءَ جستی کت کہ واجہ، من وتی میتگ، وتی ہنکین یلہ داتہ، من اے شمئے شہر ءَ اتکگاں، من لوٹاں کہ ہمدا جہمنند بباں۔ تو منا اے سوجا بدے کہ ادا اے تئی چپ و چاگرد ءَ کہ اے میتگ ءَ، ادء مردم چونیناں، اشانی تب چونین؟ گڑا سقراط ءَ گوشت کہ تو ادء مردمانی تب ءَ یک برے بل و ادء مردمانی مزاج ءَ یلہ کن، تو یک برے منا بگوش کہ تو چہ ہما میتگ ءَ کہ پیداک ئے، تو وتی میتگ یلہ داتہ، اودء مردمانی طبیعت و تب چونین؟ تو پرچا وتی میتگ یلہ داتہ؟ گوشتی، واجہ، اصل ءَ اش انت کہ منی میتگ ءِ مردم درست کہ استیں جنگولاں، بد اخلاقاں، کسانیں کسانیں گپانی سرا مڑاں، دعوا کناں، سالانی سال زاراں، زہراں، یکے دومی ہمے جہدا ایں کہ کدی منا موہ برسیت من وتی بیرا بگراں۔ او آ مردم ءِ قدر اودا نیست انت۔ گڑا سقراط ءَ گوشت کہ اے میتگ ءِ مردم ہوں انچیں مردماں، انچو کہ تو وتی میتگ ءِ مردماناں حیال کنے، بلکیں تئی حیال توکا اگاں تو اشاناں بگندے، آ تئی میتگ ءَ چہ ہوں گنتریں مردماں۔ اے مرد شت۔ دگہ روچے دگہ یک مردے انچو اتک و ہمدا سقراط ءِ نودربرجاہ ءَ، دربرجاہ ءَ کہ آئی ءِ نودربر ہم نشتگ اتاں، آہاں وانینگ ءَ ات۔ گڑا گوشتی کہ واجہ، من وتی میتگ یلہ کتہ، من لوٹاں کہ اے میتگ ءَ جاہمنند بباں، بلے ادء میتگ ءِ مردمانی طبیعت چون انت؟ چون ءَ؟ گوشی، تئی شر، تو یک برے وتی میتگ ءِ مردمانی بابت ءَ بگوش کہ تئی میتگ ءِ مردم چون انت؟ گوشی، واجہ، منی میتگ ءِ مردم سکیں شریں مردم انت۔ چون ءَ؟ ایش کہ من اے شہر ءَ ما ادا اتکگاں کار روزگارے ءِ ہاترا، پہ وتا کار روزگارے پٹاں، بلے منی میتگ ءِ مردمانی مٹ نیست انت۔ مہمان نوازی بہ بی، آہانی اخلاق بہ بی، آہانی مردمگری بہ بی، آہانی مدد و کمک بہ بی، ہرچ حساب ءَ بچارے منی میتگ ءِ مردم شریں مردم انت۔ گڑا سقراط ءَ گوشت کہ اے میتگ ءِ مردم ہوں ہمے وڑا تئی میتگ ءِ مردمانی وڑا شریں مردم انت۔ شرپمنداں، منی اے مثال ءِ، اے درور ءِ دئیگ ءِ مقصد ہمیش ات کہ مردم ءِ وتی نگاہ شر بہ بنت، آئی ءِ وتی دل صاف بہ بی، آئی ءِ دنیا ءِ کجام کنڈے ءَ بروتیں، کجام یک جاگہے ءَ بروتیں، آئی ءِ حیال ءَ ہودے مردم شر انت، پرچا کہ آ وت شر انت، آ وت شریں مردمانی گوما نند و نیاد کن، شر مردماں کہ سیں آہانی عزت ءَ کن، آہاں شرف داں، آہانی گوما شریں وڑے ءَ نند و پادا کن، آہانی مرگ ءَ، آہانی درد ءَ، آہانی غم ءَ، آہانی وشی ءَ گوں ہور بی، ہا مردم ہوں آئی ءِ وڑا ہما پیما پیش کاہن۔ شرپمنداں، درستاں چہ پیسر مردم ءَ وتی دل صاف کنگ لوٹی، وتی جند شر کنگ لوٹی۔ دنیا زیبداریں، دنیا ءِ مردم زیبداراں۔ سلامت بات ات۔ آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے۔ پدا دچار کپیں۔ سلامت بات ات۔ History maker Balochi.